الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. മനപ്പെട്ട സയ്യിദ് അവരുടെ കുടുംബത്തിൽ നിന്ന് ജിഫിരി കുടുംബത്തിൽ നിന്ന് ഒരുപാട് ആളുകൾ മരണപ്പെട്ടവരൊക്കെ കരുതിക്കൊണ്ട്, അതുപോലെ പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ മജ്ലിസ് സംഘടിപ്പിച്ച ബഹുമാനപ്പെട്ട നമ്മുടെ മമ്പറം തങ്ങളടക്കമുള്ള ഒരുപാട് സദാത്യങ്ങൾ പണ്ഡിത മഹത്തുക്കൾ എല്ലാവർക്കും കരുതിക്കൊണ്ട് പ്രത്യേകം യാസീൻ ഓതാനാണ് ഏൽപ്പിച്ചിട്ടുള്ളത്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാസീൻ വൽ ഖുർആനിൽ ഹകീം ഇന്നക ലമിനൽ മുർസലീൻ അലാ സിറാത്തിൻ മുസ്തഖീം തൻസീലൽ അസീസിർ റഹീം ലിതുൻദിറ ഖൗമൻ മാ ഉൻദിറ ആബാഉഹും ഫഹും ഗാഫിലൂൻ ലഖദ ഹഖൽ ഖൗലു അലാ അക്സരിഹിം ഫഹും ലാ യുഅ്മിനൂൻ ഇന്നാ ജഅൽനാ ഫീ അഅനാഖിഹിം അഗ്ലാലൻ ഫഹിയ ഇലൽ അദ്ഖാനി ഫഹും മുഖ്മഹൂൻ വജഅൽനാ മിൻ ബൈനി അയ്ദീഹിം സദ്ദൻ വമിൻ ഖൽഫിഹിം സദ്ദൻ ഫഅഗ്ശൈനാഹും ഫഹും ലാ യുബ്സിറൂൻ വസ്സവാഉൻ അലൈഹിം അഅൻദർതഹും അം ലം തുൻദിർഹും ലാ യുഅ്മിനൂൻ ഇന്നമാ തുൻദിറു മൻ ഇത്തബഅ الذിക്ര വഖശിയ الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله طعمه إن أنتم إلا في ضلال مبين
ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إنا أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يهزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون تقبل الله بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام
حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا وشفيعنا محمد اللهم إنا نسألك ونتوسل إليك ونتوجه إليك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم وبحق هذا المجلس العظيم وبحق أسمائك الحسنى وصفاتك العلى يا الله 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 يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد റഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മജ്ലിസ് ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഓതിയ സൂറത്തുൽ ഫാത്തിഹ ഇഖ്ലാസ് മുഅവ്വിദത്തൈനി സൂറത്ത് യാസീൻ ഞങ്ങൾ ചൊല്ലിയിട്ടുള്ള മദ്ഹുകളെല്ലാം നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ മലായികത്തുൽ കിറാമിന്റെ സാന്നിധ്യമുള്ള മജ്ലിസാക്കണേ അല്ലാഹ് നിന്റെ റഹ്മത്ത് ഇറങ്ങുന്ന മജ്ലിസാക്കണേ റഹ്മാനെ ഒരുപാട് സാദാത്യങ്ങൾ പണ്ഡിതന്മാരെ മുതഅല്ലിമീങ്ങൾ പഠിച്ചവനെ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ഒരുമിച്ച് കൂടിയ മജ്ലിസാണ് പഠിച്ചവനെ ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് അവറുകളുടെ വീട്ടിൽ വെച്ചുകൊണ്ട് നടത്തുന്ന ഈ ഒരു പരിപാടി അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ എന്തെല്ലാം ലക്ഷ്യങ്ങളാണോ ഈ ഒരു മജ്ലിസിന്റെ പിന്നിലുള്ളത് എല്ലാം നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് പൂർത്തീകരിക്കണേ റഹ്മാനെ എല്ലാ ലക്ഷ്യങ്ങളെയും നീ പൂർത്തീകരിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് പഠിച്ചവനെ ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് മമ്പറും തങ്ങളുടെ ആണ്ട് മൗലിദ് അതുപോലെ തന്നെ പല മൗലിദുകളും പഠിച്ചവനെ ജഫരി മൗലിദ് നിങ്ങൾ ചെല്ലിയതെല്ലാം നീ സ്വീകരിച്ചതിന്റെ സവാബിനവരൊക്കെ ഖബറുകളിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഒരുപാട് രോഗികളുണ്ട് റഹ്മാനായ റബ്ബേ അതുപോലെ ഞങ്ങൾ ഈ മജ്ലിസ് ഓൺലൈനിലൂടെ വീക്ഷിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന അറബിൻ പൊലിയിലെ കുടുംബാംഗങ്ങൾ തുടങ്ങി ഒരുപാട് ആളുകൾ അല്ലാഹുവേ മജ്ലിസുമായി സഹകരിക്കുന്നവരുണ്ട് ഇതിനു വേണ്ടിയിട്ട് പല സഹായങ്ങൾ നൽകുന്നവരുണ്ട് എല്ലാവർക്കും നീ അർഹമായ പ്രതിഫലം നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദും ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് ശാരീരികമായി സാമ്പത്തികമായി മാനസികമായി പഠിച്ചോനെ ശൈത്താനിയായിട്ട് അതുപോലെ തന്നെ പൈശാചികമായി ആത്മീയമായി എന്തെല്ലാം പ്രയാസങ്ങളാണോ നേരിടുന്നത് എല്ലാ പ്രയാസങ്ങൾക്കും ഈ മജ്ലിസ് പരിഹാരമാക്കണേ അല്ലാഹ് ഈ മജ്ലിസ് പരിഹാരമാക്കണേ റഹ്മാനെ ഒരുപാട് രോഗികളുണ്ട് അല്ലാഹ് എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ പഠിച്ചവനെ ക്യാൻസറിന് അടിമപ്പെട്ടവരുണ്ട് അതുപോലെ തന്നെ മറ്റുള്ള പല മാരകമായ അസുഖങ്ങളിൽ അകപ്പെട്ടുകൊണ്ട് പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട് ഇന്നത്തെ ഈ മജ്ലിസിൽ വെച്ചുകൊണ്ട് പല ആളുകളും ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവര് പഠിച്ചവനെ പ്രത്യേകിച്ചും അറബിൻ പൊലിയിലെ കുടുംബാംഗങ്ങളിൽ പല ആളുകളും ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് അവറുകളെ വിളിച്ചിട്ട് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട് എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദും ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് പഠിച്ചവനെ എല്ലാ പ്രയാസങ്ങൾക്കും പരിഹാരം നൽകണേ റഹ്മാനെ ഖൽബ് നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ ഖൽബിൽ ഈമാനി ഇൽമി ഹിക്മത്ത് കൊണ്ട് നിറക്കണേ അല്ലാഹ് എല്ലാ ഹാസിദീങ്ങളുടെ ഹസദിൽ നിന്നും നീ കാക്കണേ റഹ്മാനെ ളാലിമീങ്ങളുടെ ദുൽമ ഫത്താനിങ്ങളുടെ ഫിത്ന
ലായിനിയങ്ങളായിനെ മാക്കിരിയങ്ങളെ മക്കർ സാഹിര്യങ്ങളുടെ സിഹർ എല്ലാറ്റിനെ തൊട്ട് ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മക്കളെയും ഭാര്യമാരെയും ഭർത്താക്കന്മാരെയും ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളെയും ഞങ്ങളുടെ നാടിനെയും നാട്ടുകാരെയും പ്രത്യേകിച്ചും ഈ വീട്ടിനെയും വീട്ടിന്റെ അഹിലുകാരെയും പഠിച്ചവനെ ഞങ്ങളുടെ രാജ്യങ്ങളെയും അവിടെ ഷർറുകളെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാന്. പഠിച്ചവനെ കൽബിൽ ഹസദ് തരല്ല അല്ലാ, കിബ്ർ തരല്ല റഹ്മാന്, റിയാ തരല്ല അല്ലാ. പഠിച്ചവനെ നീ നൽകിയ ആഫിയത്ത് നിലനിർത്തി തരണേ അല്ലാ, നൽകിയതൊക്കെയും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പഠിച്ചവനെ താലീമിൽ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാന്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കളിൽ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാന്. ദുനിയാവും പരലോകം ഞങ്ങൾക്ക് വിജയത്തിലാക്കണേ അല്ലാ. اللهم أنت تعلم ما في ضمائرنا فقضها كلها ويسر لها بمحض فضلك وجودك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين.